السلام علیکم، شما چونے جوڑے وشے برابر ہے، طبیعت وشیں برابر ہے۔ زیکے ہور بیت، ہورا چہ پد ما شتیں جیٹی ءَ، جیٹی ءَ تر و تاب کت، گوادر توکا، شہر توکا۔ مرچی ہور دومی روچ بیتا، مرچی ما اتکیں واجہ نے گور نیمگا، انگو ڈگارانی چارگا، ڈگاراں شریں وڑی آپ زرتگ، ماشاءاللہ آپ ہستیں ڈگارانی توکا۔ اے شوقیں ڈگارے کہ ایشی آپ ماں مچ ماں، مچ نی وتی بانزلاں کمکے چو بال دیگا کہ مارا آپ رستگ۔ اے سر ڈگار ءَ پشتگا آپ نیتکا انگتک۔ نی و خیر نیتے کہ ہور بند خلاصیں، بلے پشت ڈگار ءَ ہچ آپ نیتکا۔ صرف دیم والا ڈگار ءَ آپ اتکا۔ شے تقریباً راہ و راہ بند الگاں، بلے آپ اتکا شیا۔ واجہ خدا ہوری بدے، تئی گل کاتون خوشی۔ ہاں۔ ما اتکیں آپ کرا کمکے جہلا۔ ما گٹے آپ وراں۔ چلو وشین نا۔ گلگلے جا۔ وشیں شیرکن کمکے۔ او نوکا آپی پدا وشیں۔ ورگی وشیں نی۔ اے ساعت اتکگیں مجانیا۔ مجانی یک ڈگارے استیں، پکنک پوائنٹ، گوادر شوقیں پکنک پوائنٹ جاگہ یکے چہ ہمیشی۔ ادا ہر ٹائم مردم پکنک ءَ کئیتیں۔ بلے حلوہ نیاری گوں تو استا۔ ما مچ ترگ اتکگیں۔ حلوہ آورتگ، مردم اوڑی برائینی حلوہ ءَ۔ ما گوادر توکا چنا حلوہ گیشتر نہ وریں۔